BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ كېلەر يىلى 1-ئايدىن 2-ئايغىچە ئۆتكۈزۈلىدىغان 45-قېتىملىق يىغىنى خىتاينىڭ تۆتىنچى قېتىملىق قەرەللىك كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى كۆرۈپ چىقىدۇ. مەلۇم بولۇشىچە، ئامېرىكىنى مەركەز قىلغان ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى شۇ مۇناسىۋەت بىلەن BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىگە تەپسىلىي دوكلات سۇنۇپ، خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي خەلقلەرگە قارىتا سادىر قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى شەرھلىگەن. مەزكۇر تەشكىلاتنىڭ 20-ئىيۇل ئېلان قىلغان باياناتىدا قەيت قىلىشىچە، بۇ تەشكىلاتنىڭ BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىگە يوللىغان دوكلاتىدا خىتاي خەلق جۇمھۇرىيىتى سادىر قىلىۋاتقان تۈرلۈك كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە ئائىت دەلىللەر سۇنۇلغان. خىتاي ئىسلام ئەللىرىنىڭ ئىچىدە ئاممىۋى تەشكىلاتلىرى ۋە ئىسلام ئۆلىمالىرى ئۇيغۇرلارنىڭ باستۇرۇلۇشىغا ئاشكارا نارازىلىق بىلدۈرۈۋاتقان بىردىنبىر دۆلەت بولغان باڭلادېشقا ئاممىۋى دىپلوماتىك پائالىيىتىنى كۈچەيتكەن. باڭلادېش تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 20-ئىيۇل كۈنى باڭلادېشنىڭ 10 كىشىلىك بىر مۇخبىرلار ئۆمىكى ئۇيغۇر رايونىدا زىيارەتتە بولۇش ئۈچۈن ئۈرۈمچىگە يېتىپ كەلگەن. خىتاي ھۆكۈمىتى باڭلادېش مۇخبىرلىرىنى خىتايغا تەكلىپ قىلىشتىن ئىلگىرى، باڭلادېشلىق ئۆلىمالار 14-ئىيۇل كۈنى باڭلادېشنىڭ شەرقىي جەنۇبىدىكى كوكس شەھىرىدە ئۆتكۈزۈلگەن بىر يىغىلىشتا خىتاي ھۆكۈمىتىنى ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇشنى توختىتىشقا چاقىرغان ھەمدە خەلقئارا جەمئىيەتنىڭ خىتايغا قارشى تېخىمۇ كەسكىن تەدبىرلەرنى ئېلىشىنى تەلەپ قىلغان ئىدى. ياپونىيەنىڭ خىتايغا ئىلغار ئۆزەك ياساش ئۈسكۈنىلىرىنى ئېكسپورت قىلىش چەكلىمىسى كۈچكە ئىگە بولغان. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە ئامېرىكىنىڭ خىتايغا قاراتقان ئۆزەك چەكلىمىسى سېپىگە قوشۇلغان بولۇپ، ھەربىي ئىشلارغا چېتىشلىق يۇقىرى تېخنىكىلىق ئۆزەك ئىشلەپچىقىرىش تېخنىكىسىنىڭ خىتايغا ئېكسپورت قىلىنىشىنى ئالدىنى ئېلىش مەقسەت قىلىنغان. بۇ چەكلىمىنىڭ كۈچكە ئىگە بولۇشى بىلەن، ياپونىيە ئۆزەك ياساشتا ئىشلىتىلىدىغان 23 خىل ماتېرىيالنىڭ خىتايغا ئېكسپورت قىلىنىشىنى چەكلەيدۇ. خىتايدا بىر ئوتتۇرا مەكتەپ تەنتەربىيە زالىنىڭ ئۆگزىسى ئۆرۈلۈپ چۈشكەن بولۇپ، ۋەقەدە كەم دېگەندە 11 ئادەم ئۆلگەن. ئىگىلىنىشىچە، بۇ ۋەقە خىتاينىڭ شەرقىي شىمالىدىكى چېچەخار شەھىرىدە يۈز بەرگەن بولۇپ، ئەينى ۋاقىتتا زالدا 19 ئادەم بار ئىكەن. بۇلاردىن تۆت كىشى قېچىپ قۇتۇلغان بولۇپ، 11 كىشى ئۆلگەن. قالغانلارنى ئىزدەش داۋاملاشماقتا ئىكەن. رۇسىيەنىڭ پايتەختى موسكۋانىڭ ئۇكرائىنادىن كەلگەن ئىككى ئۇچقۇچىسىز ئايروپىلاننىڭ ھۇجۇمغا ئۇچرىغانلىقى، لېكىن ئۆلۈش، يارىلىنىش ئەھۋالى يوقلۇقى خەۋەر قىلىندى. موسكۋا شەھەر باشلىقى سېرگېي سوبيانىن ئىككى ئۇچقۇچىسىز ئايروپىلاننىڭ شۇ يەر ۋاقتى سائەت 4 ئەتراپىدا موسكۋاغا ھۇجۇم قىلغانلىقىنى بايان قىلدى. يەنە بىر تەرەپتىن، تۈنۈگۈن كەچتە ئۇكرائىنانىڭ ئودېسسا رايونىدا رۇسىيەنىڭ ئۇچقۇچىسىز ئايروپىلانلار بىلەن ئېلىپ بارغان ھۇجۇمىدا دوناي دەرياسىدىكى پورت ئۇل ئەسلىھەلىرىنىڭ نىشان قىلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. ئامېرىكىنىڭ USS ئانناپولىس ناملىق يادرو سۇ ئاستى پاراخوتى كورېيەگە يېتىپ كەلگەن بولۇپ، بۇ بىر ئاي ئىچىدە ئامېرىكىنىڭ ئىككىنچى قېتىم كورېيەگە يادرو سۇ ئاستى پاراخوتى ئەۋەتىشى ئىكەن.